حضرت عثمان نیک ہوندے ہاں بہت قربانیاں دے باوجود حکومت کرن ایڈمنسٹریشن کھن 6 سال ٹھیک رہے 6 سال تو بعد نظام خراب ہو گیا خراب رشتہ داراں کرایا اوہی گل حضرت مرواڑی دے نرم تباہ نرمی پاروں غالب آ چاچے تاں دی اولاد نے قابو پا لیا صحیح رستے دے نال صحیح رستہ کی کچھ نام بدکاری نہیں کرن لگ پیا اے کیتا کہ حضرت ابوبکر عمر دے زمانے دے صحابہ معزول کر اے صحابہ دے خیر خان پوچھے بے صحابہ ہٹاتے جنہاں نے ملک فتح کیتی ہم صاحب بن علی وقاص 10 جنتی صحابہ جو تھی کوفہ چ کر کے آ مارے اوہی بدائے ولید بن عقبہ نوں لاتا اے ولید بن عقبہ سی دنیا جہان دی تفسیراں پڑھ لو جہارات ویکھ لو جا کے کہ سورۃ حجرات جنوں پڑھیا سی جے منافق طور کو فاسق طور کو خبر لے کے آوے تے اودی چھان بین کر لیا کرو مت کہ مسلمان او کون سی فاسق اے ولید بن عقبہ سی جنوں زکات لے لی حضور نے کہجیا بنو مسلک گیا ہی نہیں کوئی واپس آ گیا اور مسلمان قبیلہ مروا دین لگا کہ او تے مینوں قتل کرنے لگے انہاں دی قسمت چنگی سی پہنچ گیا انہاں نے آ کے حضور حضور نے کہا جی اڑی دے مکس زکات اپ نے کہ کیندا مینوں قتل کرو گے انہاں کا پتھے کدوں مت لگا قران چایا یا ایو الذین آمنوا دا اس فاسق نے حضرت عثمان رضی اللہ عنہ مقرر کر راہ ہون پاروں کہ میرا ماں دایا پرا باپ دوسرا رونے اٹھا جو ادم مچایا اے مسلم صحیح خلق خدا عمر لب لے جت یقین جانو عمر عمر ہی سی جے میرے رسولاں وچ فرق ہے حضرت عثمان دی نیکیاں نوں جڑا بندہ چلو دا نام راجا مرے حکومت نہیں ہو سکی رشتہ داراں ایتھے ولید بن عقبہ بن گیا شراب پیتی پیندا لوگ دعائی دیندے مگر ایک دن نماز فجر اس طرح پڑھائی بے ہوش سلام پھر کے اگلا ہور پانی ایسے ہی مسلم 126 ہوا اور یہ شراب دے بعد کوڑے اوتھے بیان ہویا کہ شہد تو عثمان ابن عفان بہت ابر بڑی او کدی رسی حدیثاں دے دفتر نوں لا جی تسی روندے جے قران دا نام اوندا وچ نبیاں دے کسے پھر قران تو کڈ جو جے تہاڈا نقطہ نظر صحیح ہے تے قران شریف کیوں کر جائے کہ فلاں نبی کو غلط کام ہویا او عقل کرو احترام اپنی جگہ تے نیکیاں گندگی ہے مگر کام جڑے او نہیں ٹھیک ہوئے جس پاروں حضرت عمر جڑا نا لوگ صاف لکھدے ہیں کہ کاش عمر دے واسطے ہوتے برگا بات کے کا جندا پوری دنیا چ سلام کر نہیں آیا اللہ دی مرضی اس حضرت عمر کہا عثمان تے واری آئی کہ نرمیا یہ حضرت علی کا جو دسیا ہوگا کہ انشاءاللہ خطبہ ہوگا تو حضرت عمر نے خطبے پہلے ہی دسیا یہ گروہ ایک بن چکا ہے آج تک نہیں ٹوٹیا اور مان ہے میں نہ حضرت عثمان آیا نہ کوئی غلطی وہ کہڑا سی نے تیاری کر لی کہ کیوں عمر چھان دیندا انہاں نوں سرکار تے پار لگے اسی نہیں حکومت دے حقدار وہ بندے لبن جڑا اپنا کا مار مار کے انہاں نے سلام داخل کیتا مگر وہ منظم ہو چکے اور انہوں نے چھین لیا بچ لوگ مردا پا اودوں تیار ہو گئے جب حضرت عمر دے دندا سی اس حدیث پاک میں محدثین نے نہیں چھیڑیا تو گروہ کہڑا میں ادلی ہزار ریال خرچ تیاری کر لی بنی بنا حکومت چھین لینی حضرت عثمان رضی اللہ عنہ دا درخواست ثابت ہے اور رشتے دار سے انہوں نے موقع مل گیا معاویہ رضی اللہ عنہ شام سے بہ گیا ولید بن عقبہ کوفہ سے بہ گیا عبداللہ بن عمر محمود دا پتر سی بصرے بہ گیا کوئی گالا مینو میا یمن بہ گیا اپنا ہی خان اور کریکٹر بھی کوئی نہیں صحابہ کرام جیسے لوگ معذور کر لیں کیوں کی مصر جو عمر بن العاص فاتح مصر سے ہٹاتا اور عبداللہ بن سعد بن ابی سلمہ مقرر کرتا دل حدیث سے دفتر کنگال اللہ رسول کریم نے مکہ فتح دیا کیا سب لوگ معافی ہے مگر چار بندے کعبے دے پردے نہ لٹکے اس قدر کر انہاں دے عبداللہ سے اسلام لیا کاتب بھئی ہویا مرتد ہو کے مدینہ چلا گیا اللہ کوئی نہیں محمد نے جو اسی ڈکٹ کر دے سی ساڈے آ کے کدی غفور رحیم دے تاں غفور حلیم دے فرندا اتنا بڑا کیتا دنیا نے کاتب بھئی ریا حضور نے کیا کر دین دین حضرت عثمان نے چھپا دیا اپنی سادگی پاروں یہ بھی انہاں دا بھائی سی لگا تیسرے دن لے آ کے پیش کرتا کلمہ منظور کرو آپ نے گالی نہیں سنی پھر آ کیا پھر تیسری باری آ کیا پڑھو کلمہ تے نال آ کیا کسے نوں عقل نہیں سی میں کی حکم دتا سر لا دین لوگوں نے آ کیا اکھڑا اشارہ کرے فرمایا تے نبی دا کم اون چک مصر دا حق ہے عمر بن سعد نوں ہٹاتا اگ لگ گئی امت نے یار حضرت ابوبکر عمر دے حمل مارے سی او صحابہ کرام اور چھوکرے تو دسیا پڑھا بھی آندا حسین بن منذر کہ میں اسے حضرت عثمان دی عدالت جدوں ولید نوں لیاندا گیا ایک بار نے کوفہ لیاندا گیا قد صلی اللہ تبارک تعالی سم کر عزیز شراب سے نماز پڑھائی فجر کے بعد اللہ اور پانی یعنی کتنے وہ لوگ ایڑے ایڑے چوٹی ہیں اشرا مشرا ہٹاتے 6 سال بعد 6 سال حضرت عثمان نے دار کوئی گڑبڑ نہیں میرا کام خراب ہوا لوگوں نے کوئی ہوئے اعتراض نہیں کیتا آج قادرہ نے عثمان کو مرضی آکو وہ خود چاہ دی میں نہ تلاش کیتا کہ بہتر اس بہن والے کوئی ہے ایرا گرا بندہ نہیں سی نہ کوئی یہودی سے خود وہ لوگ سی جنہاں تے اللہ راضی ہے انہاں مقام کے رہا اور ایک کوئی مطالبہ سی کہ بندے ہٹا دے ابو بکر عمر دے زمانے دے بندے جڑے باہر اے تو اس وقت کچھ نہیں سی آندے وہ موقع تے حضرت عثمان دے کھامی نے تیر ماریا ایک صحابی نے سر ماریا کیا پھر انہوں نے آکھیا بھی تو ہن یا سامنے تیرے ماریا پچھلے کیس تے وکھڑے رہا ہن تیر ماریا نیار نیار یار اس بڈھے صحابی نے ماریا کہ ساس لے کے اے منے نہیں انہاں دروازے ٹپے قتل کر وہ بھی حضرت واچی ہو گئے اور رولا وکھڑا مگر صحابہ کرام دیاں کتاباں کر کے لگا ہسٹری کی لکھنی لوگاں نہ کوئی پڑھیا لکھیا وہ صحابہ جڑے شہر تو کٹھے ہو کے آرہے ہیں آکھیا کہ حضرت عثمان اے بدلے نیک بندے تو جسے وہ پیش ہویا وشاہد علیہ رضی دو بندے نے گواہی دیتی آپ نے پھر حضرت علی کا کم حضرت علی اوکھن کوڑے مار وقار علی کم یا حسن فجر حضرت علی کہنگے حسن تو مار مگر حضرت حسن نے اتنا دکھ سی کہ حضرت عثمان نے کم کیتے کیوں وہ بندے پہلے سے کڑے ابو بکر عمر نے
حضرت حسن نے ناراضگی نہ آخیا بھائی ولے ہار رہا منت ولا کار رہا فکن اے مسلم شریف پڑھ رہا یہاں تو موت گھر کتاب کوئی تاریخ نہ گلا حضرت حسن نے ناراضگی پاروں آخیا کہ بھائی میں کوڑے چھوڑے کئی مارنے جن نے ٹھنڈا چکیا انہوں گرم تک جن یہ حکم بنایا نا یہ مارتا پھر کوڑے تین بڑا پھر اسی خافا لوگوں نے سنی لیے اسے پھر حضرت علی نے اپنے داماد نو جے عبداللہ بندہ فرما کیا اٹھ وہ مارتا رہا چالیاں تک پہنچا انہوں آخیا بس رک جا اللہ کے رسول نے چالی مارے عمر نے اسی مارے دونوں سنت مگر میرے حضور کا طریقہ پسند یہو جہاں اتنے لگ اور جڑا عبداللہ بن عامر سی پچھلے وہ کرتوت ہے کہ حضرت عثمان شہید ہوئے پورا بیت المال مسلمانوں کی جائیداد لٹی مکے دور گئی حضرت ایسا مجھے جنگ نہیں تیار کر دینا یالا بن امیہ نے بیت المال لٹیا سارا یمن دا وہ بھی اتنے چلا گیا فکر کی رات لانے نے عثمان کے ساتھ دی کوئی فکر نہیں سی میں ممبر سے کہہ رہا فکر اپنی سی یعنی اگر مضبوط ہو گیا گورنر کٹہرے کھڑے ہوئے کہ مروایا تھی عثمان حضرت عثمان کی شہادت ذمہ دار تھی تھوڑیاں کرتوتوں پوتریاں پہ نیک آدمی سے اس تو قاتلوں کی واری کتوں نہیں واری تو ساری جمع یہاں سارے گورنر نے کٹ جوڑ کر کہ دعائی مچا دیا حضرت عثمان کی مدد امید دی اسی بچ جائیے کھپ پت حکومت مضبوط ہی نہ ہوتی بغاوت ہی بغاوت سارے نے بیت المال لٹ کے جنگ تے لاتا بی بی اشرف الدین کہ حضرت علی نے ٹکر لوا دیا آپ ہولے ہو جائیں سازش بہت بڑی تو یہ غریب بن عقبہ دی کرتوت